J'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir la grammaire. Réduction et expansion de la phrase. Réduction هو الاختصار ولا التقليص. Expansion هو le développement ولا توسيع ولا إغناء de la phrase. كنقصدو هنايا شنو كنقصدو هنا في لا لوسون ديالنا، يعني لا phrase réduite، يعني واحد لا phrase كتكون مختصرة ولا قصيرة فيها غير المهم. expansion يعني واحد الجمله كنزيدو نتوسعوا فيها وكنزيدو فيها بلوس ديليمون. علاش؟ باش تولي لنا غنيه بالمعلومات، كنعرفوا فيها معلومات اكثر. D'accord? Réduction et expansion de la phrase, ou bien la phrase réduite et la phrase étendue. نبداو j'observe et je découvre. j'observe et je découvre. ولاحظ واكتشف. رامي à manger. ياك؟ رامي à manger. La phrase B. Rami a mangé des pastillas à Agadir. Le train est parti. Le train est parti de la gare de Fès pour aller à Marrakech. شتي شنو كنلاحظو هنايا؟ Rami a mangé. هذه c'est une phrase courte, قصيرة, minimale, يعني réduite, مختصرة. هنا بحالها ولكن زدنا لها plus d'information. ياك؟ Rami a mangé. ياك هذه الجملة الأصلية. شنو زدنا لها؟ دي باستيا أكادير. شتي دابا زدنا وسعناها زدناها معلومات أخرى. لو تران اي بارتي يعني القطار انطلق. لو تران اي بارتي هنا زدنا دو لا غار دو فيز بوغ الي ا مراكش. شتي شحال زدنا ديال لي زيليمون ديال العناصر باش كنردوها غيش دانفورماسيون، كنزيدو كنعرفوا عليها بزاف ديال المعلومات. صافي هادشي اللي كنلاحظوا بان لا فراز الاولى الي مينيمال ولا الي ريدويت. هذه لا فراز بي الي étendue يعني ولا longue يعني طويله، تشتمل على معلومات كثيره. هيا je manipule et je réfléchis. Quelle est la différence entre la phrase A et la phrase B? داكشي اللي قلنا. la phrase A est minimale, la phrase B elle est étendue ولا نديرو courte ولا longue. صافي هي la phrase A est courte et la phrase B est longue. Quelle est la phrase qui donne le plus d'informations? شنو هي الجمله اللي كتعطينا معلومات اكثر؟ هي la phrase B. ياك؟ la phrase B لحقاش elle est plus étendue يعني يعني زدنا لها معلومات اخرى، زدنا لها بلوس ديليمون. داكوغ؟ لا فراز بي هي اللي كتعطينا معلومات اكثر. هاهي هنا لا فراز عندنا غير رامي ا مونجي. صافي رامي اكل. هنا كتعطينا شنو كلا وفين. شتي كتعطينا qu'est-ce qu'il a mangé et le lieu à Agadir. D'accord? Rami a mangé quoi? Des pastillas. هذا c'est un COD. Où? À Agadir. Complément circonstanciel du lieu. داكشي كتعطينا plus d'informations que la première phrase. ندوزو la question numéro 3. Que peux-tu remarquer pour les deux autres phrases? قالك شنو كتلاحظ على الجملات les deux autres phrases، جملات أخريات شنو كتلاحظ عليهم؟ هادو. Le train est parti de la gare de Fès pour aller à Marrakech. La même chose. Le train est parti, c'est une phrase minimale. Le train est parti de la gare de Fès pour aller à Marrakech. C'est une phrase étendue. Il nous donne plus d'informations. داكشي اللي غنديرو la phrase C est minimale, la phrase B est étendue. D'accord? La phrase C est minimale, la phrase D est étendue. La phrase A et la phrase C ont-elles un sens? قالك A و C واش عندهم واحد المعنى؟ واش عندهم معنى؟ A قالك رامي a mangé و C le train est parti. Bien sûr عندهم un sens. واخا هما جمل يعني مختصرة وهكاك فيها un sens. غنديرو oui. Oui, ils ont un sens. Qu'a-t-on ajouté dans les phrases B et D? شنو زدنا في la phrase B et D؟ غادي نكتبوهم ونشوفوا شنو زدنا فيهم. لي phrases B و D كتبتهم لكم باش نوريكم شنو زدنا فيهم. رامي a mangé des pastillas à Agadir. شنو زدنا هادي دي باستيا. ياك؟
شنو هذا؟ رامي à manger quoi? Des pastilles. زدنا un COD. ياك complément d'objet direct أو مفعول به. À Agadir. Où? هذا هو c'est un complément mais c'est un complément circonstanciel de lieu يعني ديال المكان فين كلا رامي لي باستيا. À Agadir complément circonstanciel de lieu. شتي هاد الجملة الأولى هادشي اللي زدنا فيها ان سي او دي و سي سي ال ياك. الجملة الثانية le train est parti de la gare de Fès pour aller à Marrakech. Le train est parti de la gare de Fès. ياك هذا c'est un COI complément d'objet indirect pour aller à Marrakech. pour عندنا هاد l'expression ديال le but pour c'est un complément circonstanciel de but ديال الهدف. علاش لماذا ذهب إلى لماذا يعني لماذا لو تران اي بارتي دو لا غار دو فاس؟ علاش التران خرج من لا غار دو فاس؟ باش يمشي لمراكش. بور يعني عنده واحد الهدف بور الي ا مراكش. داكوغ هذا تا هو كومبليمون سيركونستانسيال دو بوت ديال الهدف. صافي هادشي اللي زدنا في هاد لي دو فراز. قالك entoure les phrases qui ne peuvent pas être réduites. يعني غادي تدور على الجمل اللي ما نقدروش نزيدو نختصروها نزيدو نقصو منها ياك. le joli téléviseur est accroché au mur du salon. يعني التلفاز الجميل معلق في حائط الصالون. les garçons aiment les consoles. الأطفال يحبون الألعاب الإلكترونية. le train à grande vitesse roule à toute allure. يعني القطار السريع يعني كيمشي بسرعة. l'ordinateur est indispensable. يعني الحاسوب شي حاجة اللي ضرورية. يلا شنو الجمل اللي ما نقدروش نزيدو نقصو منهم لي زيليمون؟ مثلا هنا لو جولي تيليفزيور est accroché au mur. نقدروا نقصو منه ياك نقولوا لو جولي تيليفزيور est accroché au mur. حد هنا راه فهمنا وعندها ان سونس. نقدروا نحيدو دو صالون ياك. اذا هذه ما غاديش ندوروا عليها. les garçons aiment les consoles. les garçons aiment les consoles. هذه ما نقدروش نزيدو نحيدو منها حتى حاجه. الا حيدنا لي كونسول نقولوا les garçons aiment. ما غاديش نعرفوا ما غاديش يكملنا لو سونس ديال لا فراز شنو بغاو الاطفال. داكوغ هذه راه ديجا الي ريدويت ياك. غادي ندوروا على هذه نقدروش نزيدو نحيدو منها شي حاجه. le train à grande vitesse roule à toute allure. يعني القطار السريع يعني يغول يعني كيتمشى بسرعه ياك. لو تران نقدروا نقولوا لو تران غول سوجي فيرب. لو تران غول نقدروا نقولوا لو تران غول ا توت الور ونحيدوا هاد ا غروند فيتاس. داكوغ هادي نقدروا نريدويوها. لورديناتور اي انديسبونسابل. الحاسوب ضروري. هادي ما نقدروش نزيدو نحيدو منها. نحيدو انديسبونسابل تبقى لنا لورديناتور اي. c'est une phrase incomplète ياك. donc هادي c'est une phrase réduite. صافي قالك هنايا encadre les phrases minimales. غادي ندورو نكادريو غير لي phrases المختصره les phrases réduites. à l'aéroport le passeport est indispensable. هادي c'est une phrase étendue فيها à l'aéroport فيها complément du lieu. le passeport est indispensable. صافي هادي ما غاديش ندورو عليها لحقاش c'est une phrase étendue. حنا بغينا غير les phrases minimales. on écrit نكتب. هادي c'est une phrase minimale. les passagers se bousculent. يعني المسافرين يعني يتدافعون ولا يتزاحمون. les passagers se bousculent ياك. هادي réduite ولا étendue. هادي c'est une phrase réduite فيها complément au verbe plutôt sujet au verbe. يعني ما نقدروش نزيدو نقصو منها ولا elle est déjà réduite elle n'est pas étendue. ليلى est hôtesse. ليلى مضيفة. هادي c'est une phrase réduite minimale. صافي
احنا كملنا التمارين. شوفوا جو روتيان شنو فيه كاع هادشي اللي شفناه جامعينه هنا في القاعده. قلنا اون فراز مينيمال نو كومبورت كو لي مو اسينسيال، يعني لا فراز مينيمال الجمله يعني القصيره ولا المختصره فيها غير داكشي اللي مهم، اللي مهم في لا فراز. ها اكزامبل il voyage، بحال دابا هادي سي اون فراز مينيمال فيها sujet plus verbe. il sujet verbe voyage. tu fêtes ton anniversaire. Sujet, verbe et complément. Tu fêtes quoi? C'est un complément d'objet direct. D'accord? هذه هي لا فراز مينيمال كيكون فيها هذاك الشيء الاساسي اللي ما نقدروش نزولوه. الا زولناه ما كيبقاش عندنا المعنى في الجمله. Par contre, une phrase étendue est une phrase à laquelle on a ajouté des groupes compléments. شتي داكشي اللي قلنا قبل. La phrase étendue هي اللي كنزيدوا لها مجموعات اخرى من لي كومبليمون pour la rendre plus précise، يعني باش كنحددوها كنزيدو نحددو المعنى د لا فراز. بحال دابا رامي ا مونجي، رامي اكل، ولكن ملي كنزيدو دي باستيا اكادير كنزيدو بريسيزيو، يعني كنزيدو نحددو شنو كلا وفين. اكزامبل chaque année ياك à Salé on décore avec soin les grands cierges. شتي احنا شتي هنا شنو درنا سميتو الاصل الجمله شنو هو on décore، هو sujet verbe شنو كنديكوريو لي غران سيرج ياك. وشنو زدنا لهم؟ ها شنو زدنا هذا complément du temps, complément du lieu et de la manière. D'accord? هادو ce sont des يعني des groupes de compléments اللي زدناهم pour plus يعني pour rendre la phrase plus précise. صافي؟ هذه هي الفرق ما بين لا فراز مينيمال اي لا فراز ايطوندو. قلنا لا فراز مينيمال هي اللي فيها غير داكشي الاساسي اللي ما نقدروش نزولوه، كيكون سوجي فيرب ولا سوجي فيرب كومبليمون ياك. لا فراز ايطوندو باغ كونطخ كتكون فيها كومبليمون نقدروا نلقاو سي او اي، كومبليمون سيركونستانسيال دو ليو دو طون دو مانيير. داكوغ باش كنردوها غنيه اكثر وكنزيدو بور بريسيزي يعني المعلومات. داكوغ صافي احنا سالينا لا باج 46. ندوزو لا باج 47.